بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستای گل، قومای گل، انشاءالله که تمام شم جور و صحتمند، خوش و سر حال باشین. تمام شم را خوش آمدید موگم د اوماغ میڈیا قد از ما نجیب الله. دوستای گل، برنامه از مو د نام کویک انٹرویو جاری استه و مو پیش امیدوار حلقه PB 42 جناب عبدالخالق هزاره فی الحال موجود استی. السلام علیکم سر جی. وعلیکم السلام برادر. خوب استین، بخیرین؟ انشاءالله، ولی خیریت، خوب. خدا را شکر. دوستای گل، د مطابق برنامه از مو، مو اول دفعه کوالیفیکیشن پرسان کد و انٹروڈکشن را. خب، سر جی عبدالخالق هزاره صاحب، اینا بلده تمامی از پرسنالٹی از نا آگاه استه. مو بازم می‌خوای شمو اگر بلده دوستا کوالیفیکیشن خو ره بگین سر جی و امی دورانیه مدتی که شمو منی پالیٹکس هستین، امی را بلده دوستا بگین. تشکر بابی، زنده باشی، خوش باشی. ما دورانیه ره پرسان کدی، دیگه انٹروڈکشن، کوالیفیکیشن ما ماسٹر کدوم د فزکس 1992 از بلوچستان یونیورسٹی. میٹرک ما از یزدان خان سکول، حالی ما از بال د تا آمدم یونیورسٹی، دیگه MSc ماسٹر کدوم د بابین فزکس. دویم ما از دور 83 که وقتی که ما میٹرک کدوم، از 83 بعد ما د اسٹوڈنٹ پالیٹکس بودم، د هزاره اسٹوڈنٹ فیڈریشن. هزاره اسٹوڈنٹ فیڈریشن را کسته ما تا 92 را که ماسٹر کدوم، ما با هزاره اسٹوڈنٹ فیڈریشن اسٹوڈنٹ پالیٹکس موکدم. بعداً رسمی طور پر ما د 1999 کسته اولین بار د لوکل گورنمنٹ نظام ما حصه گرفتم. ما یک کونسلر جور شدم، از مابین میٹروپولیٹن نبود، او ٹایم میونسپل کارپوریشن کوئٹه بودک. مابین ازی کسته د مابین کوئٹه از تمام زیاد ووٹ ما گرفتم. او زمان ووٹ د کونه ووٹر لسٹا بودک، ووٹ بسیار کم کاست موشد. مردما که 200 ووٹ، 150 ووٹ میمد، لیکن ما او زمان 1450 ووٹ گرفتم. دیگه 99 بعد کسته تا یک سال ره مو نچلید، سیستم نچلید. پرویز مشرف آمد، د 1 جنوری 2000 کسته مو ڈیزالو شدیم، ختم شد سیستم. 2001 کسته یک نو سیستم آمد، ناظمی سیستم، که ما کدی 20 کونسلر خو، کدی یک نایب ناظم خو د حلقه 15 وقتی که ایسته شدم، ما بلا مقابله آمدم که یک ریکارڈ د مابین آزره چی که مابین پورا کوئٹه بلوچستان ریکارڈ که 20 کونسلرا، یعنی یگو یک نفر د خلاف از مو که ایسته موشد، الیکشن موشد، مگر یک نفر هم ایسته نشد. بخاطر چی که مو بلا مقابله آمدیم و 2001 بعد پس مو بری ٹاون ناظمی، کوئٹه شهر د مشتمل بله دو ٹاون بودک، مین ٹریڈ ایریا، ریلوے پٹری ایره ڈیوائیڈ مونه، تقسیم مونه. ای طرف والا مین ٹریڈ ایریا، بازار، هنوڑک تا هنوڑک، اینا زرغون ٹاون موگفت و دیگه‌ش کسته چلتن ٹاون موگفت که هزاره ٹاون حال مشتمل بلیش استه. دیگه مابین ازی از تمام زیاد کسته اچیومنٹ که مو کدیم، 5 سال ما نایب ناظم زرغون ٹاون مندم که یک افتخار استه، مطلب ڈپٹی شاروال موگه. دیگه یک افتخار که تا هنوز ای اچیومنٹ را کس نگرفته، ما مابین ازی گرفتم. بعداً 2003 بود که مو محسوس کدیم، مو کنسیڈر موکدیم حالات و صورتحال را تجزیه و تحلیل کده. مو د یک نظر رسیدیم که یک دو واقعه شد، بله سردار نثار واقعه شد، دویم بله پودگلی والا واقعه شد. مو یک لهر را فهمیدیم که د مابین ازی خطه، صورتحال ازی خطه د مقصد تقاضای شی اینجا که اینجا کټه‌ترین خونریزی شروع موشه. بس برای ازی ضرورت است که مو از خودون خو یک پلیٹفارم داشته باشیم، یک اداره داشته باشیم، یک تنظیم داشته باشیم، تاکه بتونیم که می قوم را یک راه بدیم، یک سمت بدیم، یک ڈائریکشن بدیم، یک خوب نیلیم که خدا نخواسته کم سے کم نقصانات کنیم، زیاده سے زیاده نقصانات نکنیم، یک دور رس که نتایج که حامل موگه دشمنیا برای ازینا پیدا نکنیم. دیگه برای ازی مو شیشتیم دوستا، 2002 الیکشن ره شی که وقت شد، مو جواد نثار را سپورٹ کدیم، آوردیم شندیم بورا. بهرکیف ازو بعد مو تمام مو دوستایی که سابقه HSF داشت، حتی که HPF داشت اور حتی که هزاره ٹاون والا اتحاد جوانان هزاره بود، مابین هزاره ٹاون، اتحاد ملی هزاره، اتحاد ملی هزاره دوستایش را مو تمام مو کنسلٹ کدیم د خانه از ما، باقاعده شهید چیئرمین حسین علی صوفی، اسحاق محمدی و مختلف دوستا مو تمام مو ششتیم، حالات و صورتحال را تجزیه و تحلیل کدیم. تقریباً یک سال بعد مو استبلش کدیم یک دنه پارٹی را، بری دستورالعمل شی شاوا ششتیم، 9 ماه خالی دستورالعمل شی بحث کدیم، مباحثه کدیم، دستورالعمل ازی ره مو جور کدیم. بس مو تمام مو دمزی متفق شدیم که نام ازی ره کسته هزاره ڈیموکریٹک پارٹی بیلیم که د مابین 2003 کسته مو ایرا استارت کدیم، گرفتیم اور انٹروڈیوس کدیم د مابین پریس و میڈیا وغیرہ که مو یک نو پارٹی را لانچ کدیم د نام هزاره ډیموکریټک پارٹی. و امزو روز بعد تا بالا که استه د مابین هزاره ډیموکریټک پارٹی تا وقتی که شهید چیرمن حسین علی یوسفی شهید شد، د شهادت شهید یوسفی بعد تقریبا یک سال مو اگو چیرمن نگرفتیم، 9 ماه، یک سال شد. بس بعدا که استه د الیکشن 2010 که د مابین پارٹی کانگریس شده، از 2010 بعد یعنی سه دفعه یا چهار دفعه که کانگریس شده، ما به فضل خداوند بری اعتماد پارٹی والا پورا آمدم و پارٹی را که استه چلانده تنستم. و ای را که استه د افتخارانه موگیم که پارٹی بسیار زیاد رشد کدک، بسیار زیاد بال رفت و بسیار زیاد مو د او دوران یک کټه‌ترین فیصله بود که مو ره میزد، کوشش موکد که مو ره د ټکراو بایه، کنفرنټیشن بایه، د خانه جنگی بایه، لیکن مو قوم را ازو کنفرنټیشن نجات ددیم. مو کټه کټه تظاهرات کدیم، مو هفته هفته تظاهرات کدیم، مو شټر ډاون کال ددیم، مو پایه جام کال ددیم، مو بری صوبایی اسمبلی، پیش صوبایی اسمبلی پروټسټ کدیم، پیش گورنر هاوس کدیم. د بازار کویټه اگو جای نبود که مو پروټسټ نکده باشیم، احتجاج نکدیم. مو پرامن احتجاج کدیم. آخر شی که وقتی که واقعه 2009 موشه که 11 بود، 11، وقتی که کټه‌ترین واقعه 29 نفر را که استه از چاتینای شی بس آیډنټیفای نه د مابین بستو بری چاتینا و سرای شی کولی میزده، مو او زمان یک کال ددیم و او بود ورلډ واید کال، انټرنیشنل کال بود که مطلب هزارهای جهان که استه مطلب د 1 اکتوبر 2011 که استه مطلب د سراسر جهان که استه چیز مونه، تظاهرات مونه و یک جهتی خو ره کدی مردم مظلوم، مردم هزاره کویټه نشاندهی شی مونه و یک کټه اچیومنټ بود. مو همیشه شکرگزار از هزاره ډایسپورا بودیم، کسایی که خارج بوده، بو کد از مو بسیار همکاری کده، همنوایی کده و ای کامیابی مو ره انټرنیشنلی که استه بین المللی مو ره شناخت بین المللی ددک و مو که استه د ای یک شناخت بین المللی د تمام دنیا پریس او میڈیا شی د چیز از مو آواز بال کدک د حمایت از مو. مو مابین پارلیمنت برطانیہ فرینڈز آف هزاراز جور کدی، 10 دنه پارلیمنټیرین که استه فرینڈز آف هزاراز جور شد، آواز از مو جور شد. مابین پارلیمنت برطانیہ هاوس آف کامن که استه اسپیچ از ما بودک، تقریبا 25-30 منټ اسپیچ از ما گوش شدک، ویډیو اسپیچ ما گوش موشه. تو خو ای او چیزا بوده که کټه‌ترین واقعه شدک و مو کټه‌ترین خوبترین فیصله گرفتیم و تا اینیم روز که استه آمدیم. 2008 الیکشن مو ره نیشتک، مو آمده نتنستی. 2013 نصف شاو مو ره چپه کدک، باوجود ازو مو پارٹی ره چلاندیم، مایوس نشدیم. 2018 که استه مو دو سیټ را کنفرم کدیم، شور کدیم. از محنتای بچای HDP، ایکسپرټیز HDP، مو دو سیټ را که استه محفوظ مونیم. نه که باور کن که اینجی اگر HDP نموبودک، ای دو سیټ محفوظ نموشد. این دفعه هم اگر دو سیټ محفوظ استه، ای صدقه سر HDP یه. اگو کس اگو کردار نداره. اگو کس امروز 10-15 نفر استه د ای طرف و او طرف. اگو د نیم ازینا د بری امزی حلقه بندیا امی ره جور کدو، درست کدو، صحیح فټ جور کدو، بری تا ای حد جور کدو که مو از اینجی برنده موشنی، از اینجی برده می‌تنیم. امی ره د مابین امزی رول از کی استه و امی ره کی پیش برده، د عدالتی سیستمای شی کی پیش برده، د چیز الیکشن کمیشن کی کیس ره پیش برده، تا سپریم کورټ کی رفته. ای ره تمام جدوجهد HDP بوده که اینمی HDP که استه، اینمی ره که استه د امی جای رسنده. خب سر جی، شما خودتان شما گفتین که مو اینی 5 سال که شما تیر کدین، اینا د زیر حکمرانی شما تیر شده دیگه. مو کارکردگی شما ره اوش کدی سر و تمام ناظرین که است سیل کده، اوش کده. بسیاری خب خامخا انسان است دیگه، هر کس اختیار خو دره که یک چیز خوب سوچ کنه، یک چیز بد سوچ کنه سر. لیکن عموما اگر مو سیل کنی، او کارکردگی شما بالکل پازیټیو بوده، بله چیزا مردم زیادتر شی امی تر موگه که پازیټیو است کارکردگی شما. خب اینالی 5 سال گذشته که شما تیر کدین، یعنی آنے والے اپ کمنگ 5 سال دیگر شما اگر بلده عوام منشور خو ره بگین سر جی، این دفعه شما چیز پلان دارین، این دفعه شما چیز فکر دارین و این دفعه شما چیز سوچ کدین که کنین منی ازی حلقه؟ تو خو بابی ما، زمانی که مو آمدیم یک غیر یقینی صورتحال بود. مردم عدم تحفظ که شکار بودک، مردم روحیه شی تباه بودک، مردم د ډیپریشن بودک، مردم د فرستریشن بودک، مردم ایتر خود خو کمتر می‌دید، ترس، لرز، خوف مابین مردم بودک. از خاطر چی بود که امن امان خراب بودک. مو د مابین منشور پیشه خو اولیت دادیم امن امان شار را که مو به فضل خداوند امروز کامیاب شدیم. شمو آزادانه رفته می‌تونیم، امده می‌تونیم. او زمان زیادی مردم رفت که یک سیوم ختم نشد، دیگه سیوم، یک نفر از اونا زنده نمشد، توخ موکدی 100 لاش از طرف از مو، 100 دنه شهید رهی موکدک. دیگه مو امروز که است امن امان را که بحال داشتیم، امروز هم مو آینده 5 سال از تمام زیاد پریاریټیز مو امن امان است که امن امان را که است مو بحال میلیم. دویم مسئله بنیادی ضرورت زندگی مردم بوده، آو. د حلقه از ما که است، مطلب مسئله آو نه صرف علاقه هزاره نشین، بلکه امی پورا 4-7 که تا میزان چوک رسته، کاسی روڈ استه، وفا روڈ استه، قائد آباد تانه وغیره استه، 100% مسئله آو ندره، 100% مسئله آو شی حل استه. گیس تقریبا 80% گیس مسئله شی د مابین کانسټیټوئنسی از ما مسئله شی حل استه. دیگه امی جایی که کنټرول از ما بوده. ترانسفارمر که استه، د تاریخ که استه، ایقدر ترانسفارمر، 98 دنه ترانسفارمر مو لگندیم. تقریبا 30-40 دنه ترانسفارمر از مو تا بال حالی کیور هم استه. مو ترانسفارمر لگندیم، ازی پیش د یخیا بود، هر دوی ماه، هر ماه که استه بلاسټ موشدک اور ترانسفارمر که استه وړاو موشدک، چرا که کونه کونه ترانسفارمر بود. لیکن امروز که استه مو ترانسفارمرا نو کدیم. روڈ تا آخری کوه ره، ما پای کوه ازی خاطر نمگیم که حالی مردم خانه شی د بله کوه جور شده، اینجی زمین نداره، مردم اکسپند نمی‌تونه، پیش طول دیده نمی‌تونه جای خو، جگه خو، بله کوه بال شده رهیه. لیکن مو به فضل خداوند مو آخری بله کوه که مو اولیم استه، آو ازو از مین کویته شار کده بهترتر آو میده. هرچند بال رفته، مو امو ره آو شی مکمل کدیم، آو شی رسندیم درشی، زینه شی جور کدیم که زینه قاطی قاطی این دفعه گریل لگندیم که مردم تکیه کنه، دست خو تکیه کنه، از بله سیډیا بوره. غریب مردم و مجبور مردم استه، واقعا اگر پیسه می‌داشت گناه دمی کوه، دمی دشت چیز نمی‌تنه. دویم، سیوم ای بود که مو یوت را فوکس موکدیم. برای یوت که استه ما کم از کم ای را د واضح الفاظ میگیم که HDP، ما کریډیټ HDP موگیم، ما چیرمن HDP خود هم چیم که ما تقریبا 300 بچه و دختر را که استه د نوکری لگنده. مو 41 بچه دیگر که استه که ری انسټیټ کدیم که از پولیس که استه ډسمس شده دک، 14 سال، 15 سال پیش که استه امو حالات که خراب بودک، از کوششای HDP، از کوششای از خود از ما 41 دنه پولیس والا که استه مطلب مو ری انسټیټ کدی، دوباره بحال کدیم که از نوکری لگندو هم سخت کار استه. دیگه ای اچیومنټ از مو بود. و دویم دیگر 5 سال شاید اگو منسټری ایتر بشه، ایتر نبشه که اگو منسټر کس مر نشان میده که د 5 سال یک دنه منسټری د گیر شی بشه، چینج از گیر شی نکده بشه. چینج منسټری از گیر شی تبدیل برای چی مونه؟ برای ازی مونه که او ډیلیور نمی‌تنه، او کار نمی‌تنه. کار که نتنیست، به زور از گیر شی امو منسټری می‌گیره، دیگر میده. ما کدی جام صاحب تا آخری حد را مو ایسته بودیم، مو را هرچند لالچا داد، دیگه داد، دیگه داد، مو گفتیم به ای مو وفاداری د خون مو، د رگ مو، د هیستری مو است، د تاریخ مو، مو وفاداری مونیم که چی ششتیم. لیکن زمانی که حکومت دیگه خلاف از مو حکومت چه آمده، اونا هم آمد د انمزی آفیس از مو، مو را دعوت داد باقاعده د حکومت و امو منسټری از مو را که استه واپس تحویل از مو کدک که ما ایره یک افتخار بری خو می‌دونم که اولین منسټر ما بودم که امو 5 سال مکمل دم یک منسټری ما مندم. اپوزیشن هم ده حکومت چی یا خود اقتدار والا اول بوده، د هر دوی شی که استه مطلب مو چی کدم. و او ای ازی خاطر بود، ای ازی وجوهات ازی بود، مردم گفت چی گر دره، چی دعا و جادو ټونه دره، چیز دره که تو ای کارا ره کده. ما گفتم ما هیچ کار ندارم، ما کارکردگی ما نشان میده. ما کارکردگی ما مثبت بوده، ما کار تنستم، ما سپورټس را، یوت را ما پروموټ کدم که منشور از مو بود، بلکه یوت بلوچستان را ما پروموټ کدم. ما د میگا پروجیکټ شروع کدم که د پوره پاکستان تا هنوز د میدان سپورټس کس شروع نکده. 33 اضلاع، 33 ډسټرکټ، 33 ډسټرکټ ما سپورټس کمپلیکسز شروع کدم. مابین سپورټس کمپلیکسز، مابین ازو تمام گیم شامله، ساکر، کرکټ، هاکی، انډور گیم آیا، تمام کک باکسینگ، کراټه، هر چیز که تو بوگی تمام گیم مو برایش جای شی مختص کدیم. 70 ایکڑ قدر ایوب اسټیډیم، یعنی قد 40 ایکڑ، 50 ایکڑ، 60 ایکڑ، جا تک جا د هر کدام جای که هر چند مو ره ملاو شد، مو برایش چی کدیم. و ای میگا پروجیکت ره که استه یک بچه هزاره شروع کده تمام بلوچستان و مو کارکردگی منی بود که یوت بلوچستان را صحیح سمت بدی، صحیح ڈائریکشن بدی، صحیح د راه بدیم، د صحیح پٹری چیز کنیم تاکه یک ذمہ دار شهری بلوچستان، شهری جور شنه، یوت بلوچستان. و سیم امی کار را ما برای یوت از خودم کنم. دیروز تا دیروز را که مو د یگو ڈسٹرکٹ رفته فوتبال بازی نمی‌تنه، امروز دخترا و بچای مو د مختلف ڈسٹرکٹ بلوچستان، د هر ڈسٹرکٹ که تو بوگی رفته بازی منه آزادانه. برای شی ماحول خوب استه، اتیتیوڈ خوبه، بیهیویر خوب استه، عزت میده مردم، حوصله افزایش منه. بخاطر چی؟ بخاطر ازی که مو خوب کارکردگی نشان دادیم و برای هزاره خو که استه مو عزت پیدا کدیم، برای هزاره خو که استه قدر پیدا کدیم، قدردانی پیدا کدیم، مردم ریسپکت مو مونه، مردم خوش است از مو. دیگه ای کټه ترین چیز بوده. دویم د مابین منشور از مو یوت امپاورمنت بوده. یوت امپاورمنت ما که تو گفتم که اینالی مو نوکری هم دادیم، تمام چیز بود. دیگه وومن امپاورمنت هم بوده. دیگه خاتونو انشاءالله تعالی شمو دیده باشین که د جلسه از مو، جلوس از مو زنا که استه برابر شرکت داره. مابین سنٹرل کونسل از مو دو دنه سیاسر استه، مابین ڈسٹرکٹ کونسل مو یا خواتین ونگ مو استه. مو خواتین را ازی کد برارای خو شانه به شانه کار کدو د مقصد مواقع میدیم و خدا نخواسته بر هیچ کدام قدغن و پابندی نیسته. خب، بسیار زیاد تشکر سر جی. اگر شمو بلده قوم اگو پیغام دارین، بلده دوستا؟ یار، ما برای قوم پیغام ما بسیار سمپل استه. هر کس کار مونه ادمیت کن دیگه. برای خدا ازی ریزه ریزه ناچاقیا، ازی ما خوش درم اگو کسه، ما خوش ندرم اگو کسه، ازی چیزا بیرون شونه. و هر کس که امروز سیاسی پارٹی ضرورت استه. خب، بسیار. سیاسی پارٹی خو که استه ما پروموت کن، سیاسی پارٹی خو که استه کمک تایجوری بدین. یعنی سیاسی پارٹی استه که تمام جمله مسائل یک سوسائٹی را، سماج را یک صحیح سمت میده، خوب ڈائریکشن میده، سون طرف حال پیش موبره. بسیار زیاد تشکر سر جی. خب دوستای گل، مقصد کویک انٹرویو از مو صرف اینمی استه که امیدوارا را و عوام را منسلک بیلی دوستای گل، و منی ازی مو صرف امو سوالا ره مونی که ای هر دو را منسلک خوب سه جور داده بیتنی مو و منی ازونا منشور و چیزا، قابلیت امزو نفر یا امو کوالیفیکیشن امزو نفر استه که بلده الیکشن ایسار شده. دوستای گل، امید مونی که برنامه از مو مفید ثابت شده باشه برای شمو. تا برنامه دیگر انشاءالله خدا حافظ شمو دوستای گل. مهربانی سر جی. زنده باشین.